کیچ ءِ دمگ ہوشاب ءَ وانگجاہانی یک ڈلے ءَ ایجوکیشن ڈسٹرکٹ آفیسر ءُ ڈویژنل ایجوکیشن ڈائریکٹر ءَ گوں گند ءُ نند کتہ۔ ڈل ءَ گوشتہ کہ ہوشاب ءِ ہائی اسکول ءِ ریاض ءُ ایدگہ منصوبہانی استاد نیست اَنت۔ گرلز اسکول ءِ سے استاد اٹیچ اَنت، پمیشکا آ ڈیوٹی دیگ ءَ نہ اَنت۔ اے بابت ءَ مئے کیچ ءِ جاگیر ماجد صمد ءِ رپورٹ ءَ دلگوش کنیں۔ شرپمندیں چاروکاں، انچو کہ تربت ہوشاپ ءَ چہ ہوار تربت ءِ کہ بازیں وانگ جاہ استاں، آودا استادانی اگینسٹ اٹیچمنٹ ءِ جیڑہ جنجالی استاں۔ ہمے درگت ءَ ہوشاپ ءَ چہ یک ڈلے دا تربت ءَ اتکا ایجوکیشن افسرانی گوما دیوان کنگ ءَ، گند ءُ نند کنگ ءِ واستہ۔ بیا ایشاں جست کنیں کہ ایشانی دمگ ءَ کہ وانگجاہ استیں، وانگجاہ چی جیڑہ جنجالی استاں۔ تو سنگت، تو مارا بگوش کہ مرچی شما ہوشاپ ءَ چہ ادا اتکگے، ادا شمئے ہوشاپ ءِ اسکول ءِ چی مسئلہ؟ سر، مئے کستیں ہوشاپ ءِ اسکول ءِ اڑ ءُ جنجال سک باز اَنت۔ وجہ ایش اِنت کہ مئے فیمیل اسکول استیں، آئیگی کستیں تقریباً چار پوسٹ آ کستیں اٹیچمنٹ اَنت ءُ باقی سے پوسٹ کستیں آ اگینسٹ اَنت کہ خدا را ہمے مئے اٹیچمنٹ ءَ ختم بکن، پرچہ مئے فیمیل اسکول انو بند بوگ ءِ حساب اِنت۔ ما منتواراں کہ وش نیوز ءِ کہ آتکہ ادا، ادا آتکہ ءُ مئے گپاں گوشدارگا ایں۔ ما شتگاں ادا، مئے ڈل بوتہ، ما شتگاں اودا ملتگاں گوں اے ڈی او صاحب گوما ءُ دگہ سیکرٹری صاحب گوما ملتگاں گوں۔ ما منتواراں دوئینانی کہ آیاں مئے گپ گوش داشتگ اَنت ءُ مارا یقین دہانی باز کتگ کہ ما شمئے مسئلہ جلد از جلد ختم کناں۔ مئے لوٹ ہمش اِنت کہ جو ہرچی پابندی کہ لگتا ایجوکیشن پوسٹانی سرا مئیگانی یا سیکرٹری جو پابندی جتا، پابندی ختم بکن اور مئے جو ہستیں ہرچی لوکل مردم ہستاں اپوائنٹ بکن، اس وت پوسٹانی سرا بیاریتے۔ ہوشاپ ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءَ کہ اٹیچمنٹ اگینسٹ ٹیچرانی کمک مسئلہ جیڑہ کہ ہستیں، اے درگت ءَ مئے گوما انو ایجوکیشن آفیسر منیر کریم صاحب مئے کرا ساڑی ایں۔ سر، تو مارا بگوش کہ اسکولانی توکا چی کہ مئے اٹیچمنٹ مسئلہ ہستاں، شما ایشاں چطور گیشینگ ءَ؟ گپ ایش اِنت کہ سر، ڈسٹرکٹ کیچ ءَ اے وہداں منی آیگ ءَ چہ ساری کساس 250 ءَ چہ گیش ٹیچر دگہ اسکولانی اٹیچ بوتگاں دومی اسکول ءَ۔ تو ایشی ءِ سبب ءَ بازیں مئے اسکول بوتگاں متاثر۔ لہتے اسکول مئے بند بوتگاں، پرائمری، سنگل اسکول ٹیچر، اور بازیں اسکول کہ ہائی اسکول بوتگاں یا مڈل اسکول بوتگاں یا ہائی ءِ توکا ٹیچرانی کساس یک ٹیچرے چہ زیادہ بوتا، آ اگر بند نہ بوتگاں تو یقیناً متاثر بوتگاں۔ تو اے المی گپے کہ یک اسکول یا ٹیچرے آرا تو دومی اسکول آرا کہ اٹیچ کنے، ظاہر ایں آ اسکول ءِ گوما یک ناانصافی بیت تو آ اسکول ءِ گونڈوانی گوما یک ناانصافی۔ ما ہنو اپریشیٹ کناں سیکرٹری ایجوکیشن بلوچستان واجہ منیر بادینی صاحب ءِ کہ آئی ءَ فیصلہ کتگ ات کہ ہما اسکول کہ بنداں یا ہما اسکول کہ متاثراں، آئی ءِ سبب اٹیچمنٹ ایں، تو لہذا آئی ءَ یک جنرل نوٹیفکیشن کتگ کہ پوریں بلوچستان ءَ سجیں اٹیچمنٹ ختم بہ بی۔ اے گپ راست گوشاں، ہوشاب ءِ نوجوانانی راست آں کہ ہا اود ءَ فیمیل من خیال ءَ دو سے یا کہ کم و بیش ٹیچرز بوتگاں، آنی اوریجنل پلیس ءَ پوسٹنگ ہوشاب بوتگ، یقیناً آ اے اسکولانی توکا، دگہ اسکولانی توکا اٹیچ بوتگاں۔ نوں لہذا ایشانی کہ اٹیچمنٹ ختم بوتا، آ انشاءاللہ تعالی لہتیں وہدا چہ پد رواں وتی پلیس ءَ پوسٹنگ ءَ جوائننگ دیاں۔ شرمند چاروکاں، انو مئے کرا مکران ڈویژن ءِ ہما ڈائریکٹر ایجوکیشن واجہ یار محمد صاحب مئے کرا موجود ایں۔ سر، تو مارا اے گپا بگوش کہ انچو کہ تربت ءِ توکا، تربت ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءَ کہ مئے اٹیچمنٹ ءِ جیڑہ کہ ہستاں کہ واجہ منیر کریم صاحب ءَ اے جیڑہاں گیشینت گوشت، بلے ضلع کیچ ءَ چہ ہوار سرجمیں مکران ڈویژن ءِ اٹیچمنٹ ءِ جیڑہ چی اَنت، شما ایشاں چطور گیشینگ ءَ؟ چہ کیچ ءَ علاوہ کستیں گوادر ءَ اور پنجگور ءَ اے وڑیں مسئلہ منی وزٹ ءِ دوران ءَ تقریباً نہ بوتہ۔ چونکہ کیچ تقریباً ڈویژن ءِ مستریں ڈسٹرکٹ ایں، و ظاہر ایں کہ ادا تعلیم یافتہ مردم باز ایں، ادا آبادی ہم باز ایں، و ادا اسکول ہم باز ایں۔ اے وڑیں مسئلہ کستیں بوتہ تو مئے کوشش ہمیش بی کہ انشاءاللہ انچو کہ منیر صاحب ءَ اے گپ ءَ را جا کہ ہرچ کو مردم اٹیچ ایں دگہ اسکولاں ہاں، تنخواہ چہ دگہ اسکولاں گرگا ہاں، تو انشاءاللہ بین کہ وقتی ہٹی تو اے درسینانی کستیں ما ایڈجسٹمنٹ کناں۔ و آ علاقہ کہ اے مردمانی کستیں زند نزیکیں اسٹیشن آں، یعنی ہمانی لوگ آں، ما کوشش کناں کہ ایشاں ہما لوگانی نزیک ءَ کستیں پوسٹ کناں۔ پلاننگ کمیشن ءِ باسک ڈاکٹر